السلام عليكم، انا نورا الجباري. اليوم ان شاء الله غادي نوري لكم المنافع ديال الخوخ. الخوخ كيحتوي على 90% ديال الماء وخالي من السكر تقريبا في واحد النسبه قليله. فالخوخ ملي كيتخص هذاك تعطينا داك يعني العصير ديالو وكنستعملوه بالنسبه للجلد ديالنا، فكيحيد لينا جميع البقع السوداء، الكلاف، كيحيد الحبوب، الاحمرار. وهاد الفاكهه مزيانه في الاكل ومزيانه نحطوا ليها داك العصير ديالها في الجلد ديالنا. فتابعوا معايا طريقه التحضير. انا اليوم ما غاديش نخلطها بالماء، غنخلطها بالماء الورد باش يزيد المفعول ديالها. الناس اللي باغيين يتبرونزاو فممكن انهم يستغلوا هذاك العصير ديالها اللي غادي يديروه يا اما في الخلاط الكهربائي او لا في السونتريفيوجوز اللي بغيتو. وان شاء الله غادي تشوفوا معايا كيفاش غادي تشوف الفرق في الوجه ديالكم. كي تنقولوا بالفرنسيه pour elle a un éclat de pêche. Alors pour avoir avec une mine de pêche, donc خصكم ضروري تستعملوا la pêche. Alors mesdames et messieurs, bonjour, je suis madame Nora Jbari. Aujourd'hui je vais vous présenter la pêche pour avoir un teint de pêche. Donc Inch'Allah, je vais vous montrer comment on va préparer le jus de pêche à base d'une pêche et un petit peu d'eau de rose. Donc on passe tout de suite à la préparation. Donc je prends ma pêche. Je voulais vous dire que la pêche contient 90% d'eau et elle n'a pas beaucoup, elle contient pas beaucoup de sucre. C'est pour ça que elle est bénéfique lorsqu'on la mange et elle est bénéfique lorsqu'on la dépose sur notre peau. Alors utilisez-la. Elle contient beaucoup de vitamines aussi qui sont bénéfiques pour notre peau. Alors on prépare notre jus tout de suite. Moi je ne veux pas mettre une grande quantité. Une petite quantité est suffisante pour tout le corps et aussi pour votre visage. Donc vous pouvez l'utiliser ainsi que les personnes qui sont avec vous à la maison. Donc voilà, on va la mettre dans notre mixeur. Vous pouvez, comme je vous ai dit, la mettre dans votre centrifugeuse, comme vous voulez. Voilà, je vais juste la découper. Voilà. Et je vais mettre avec un petit peu d'eau de rose. Normalement, vous pouvez y mettre les trois quarts d'un verre d'eau. يعني تقدروا ديروا واحد ربع ديال الكاس ديال الماء الا ما بغيتوش تستعملوا الماء الورد. Si vous voulez pas utiliser l'eau de rose, vous pouvez utiliser un quart de verre d'eau. Voilà, نديروا الماء اللي غادي يكفينا باش يتميكس لينا هذا الجو. انا تنستعمل الماء الورد اللي كيعجبني بزاف لان حتى هو كيزيد واحد الحيويه للوجه. Alors l'eau de rose c'est bénéfique pour la peau. Donc je vais mixer tout cela. Voilà. Alors nous on a besoin du jus. Alors je vais extraire. On va extraire le jus. Je vais extraire seulement le jus de pêche à l'aide d'un tamis. Et on va le mettre dans un récipient propre. غنديروا واحد الطويصه اللي تكون نقيه ونديروا فيها هذاك العصير ديالنا ديال لابيش. فوالا وغادي فوالا كي تشوفوا ناخذوا فقط الماء ديالنا. انا هنا ما طولتش في الميكساج. دونك فوالا غادي ناخذ فقط هذاك العصير. فوالا وديك الساعه غادي نديروه في الجلد ديالنا. Voilà, je vais vous montrer. Voilà, ça c'est le jus. Voilà, je vais vous montrer. Ça c'est le jus qu'on va mettre sur notre main. Alors à l'aide ديال هادي غادي نديرو فوق اليدين ديالنا. Alors je vais le déposer sur ma main et vous allez voir. Voilà, ها هو. فوالا غنديرو في اليد ديالي
وغادي نتسناو واحد 30 دقيقه. غديروه في اليد ديالكم وتسناو 30 دقيقه. Il faut le mettre sur votre peau, attendre 30 minutes et ensuite on va laver avec de l'eau et du savon. من بعد غادي نغسلو بالماء والصابون. دابا دازت 30 دقيقه، غادي نحاولوا اننا نغسلوا يدينا بالماء والصابون. فكذا تلاحظوا غادي ناخذ هنايا شويه ديال الماء وغادي نغسل يديا كذا تلاحظوا بالماء والصابون عادي جدا، وغادي تشوفوا النتيجه غتكون هائله جدا. فوالا غناخذ الصابونه ديالي وغادي نغسل اليد ديالي من هاد لو جو اللي درنا مع بعضياتنا كذا تلاحظوا. فوالا وغادي نمسحوا وغادي تشوفوا كيفاش من اول استعمال غادي يبان لكم الفرق، غيبان لكم واحد البياض، واحد يعني غادي يزول لكم دوك البقع السوداء، غادي يحيد لكم يعني دوك الكحوله اللي كاينه ديال اشعه الشمس، لان هاد الخوخ فيه واحد الماده اللي مطهره وكتحيد هاد هي ضد اشعه الشمس. دونك لا بيش ا un bienfait sur la peau parce que elle réagit contre les rayons ultraviolets du soleil. C'est pour ça qu'on dit que c'est un fruit d'été. هذاك الشيء علاش كنقولوا هو من الفواكه الصيفيه. فلاحظوا الفرق ما بين هاد اليد وهاد اليد ما شاء الله. شو نحاول نزومي. فوالا بلاتي ها هو شوفوا الفرق ما شاء الله. هيا جلد نقيه مقارنه. هانتوما هادي شويه سمراء رغم انني بيضاء انا في الجلد ديالي. شفتوا الفرق لنا تسنينا 30 دقيقه. فوالا دونك نتمنى ان هذا الماسك هذا يكون نال الاعجاب ديالكم. alors essayez ce masque, il est bénéfique pour votre peau, utilisez-le, conseillez vos proches، حاولوا انكم تنصحوا الناس الاخرين باش يستعملوه، وان شاء الله حاولوا تابوناو وتبارطاجيو لي زوطخ فيديو اللي كاينين في الاذاعه وفي الاذاعه الاخرى اللي فيها الرسم على الزجاج. كنتمنى ان تشوفوا الفيديوهات المقبله ان شاء الله، وما تنساوش نخرطوا وتضغطوا على جرس الانخراط. Mesdames et messieurs, je vous remercie infiniment d'avoir vu ces vidéos. Essayez de les partager, regardez les autres vidéos et partagez-les avec vos proches et vos amis. Merci infiniment pour votre patience et à la prochaine.